بسم الله الرحمن الرحيم. المراجعة النهائية للثانوية العامة، الحلقة الثالثة، يونت 2. الكلمات المهمة في يونت 2 معايا كده بسرعة: association جمعية، ministry أو اليمين شمال، conference confidence ثقة، ministry of health وزارة الصحة، confident واثق، important مهم، different مختلف، importance أهمية، difference اختلاف، culture ثقافة، intelligent ذكي، cultural tour جولة ثقافية، intelligence ذكاء، influence تأثير، discipline نظام، influential مؤثر، fatherly أبوي، lecture محاضرة، layer طبقة، lecturer محاضر أو شخص محاضر، behave يتصرف، responsible for مسؤول عن، semicircle شبه دائرة، responsibility مسؤولية، serious جاد أو خطير، irresponsible غير مسؤول، seriousness جدية، silence يصمت أو صمت، spoil يفسد، silent صامت، strict حازم، friendly ودود، motherly أمومي، gentle رقيق، ache ألم أو يؤلم، break راحة، chat يتحدث، demand يطالب أو طلب، face يواجه، plan خطة أو يخطط، give advice يعطي نصيحة، frighten يخيف، sensible عاقل، set up يؤسس، sensitive حساس. خلي بالك الفرق بين sensible و sensitive، sensible عاقل لكن sensitive يعني حساس، inspire يلهم، persuade يقنع، inspiration الهام، persuasion اقناع. نخش بقى على التدريبات وان شاء الله نعمل لها نموذج اجابة. واللي لو حد عاوز الملف بي دي اف يتواصل معايا على الواتساب ان شاء الله. There are some differences between African and Asian countries. هتبقى cultural differences. cultural معناها ثقافي، يبقى رقم واحد cultural. خلي بالك احنا عايزين هنا adjective، عايزين صفة، لان ده noun كتير جدا بيتلخبطوا. احط هنا صفة ولا اسم؟ لو عندك noun اهو، ايه لك اهو adjective plus noun، الصفة وبعدين اسم. number two، the teacher has had a time maintaining in the classroom. has a hard time، عنده وقت صعب في الحصول انه حافظ على الديسيبلين، حافظ على النظام داخل الفصل. يبقى number two discipline. Number three, there is no between two houses. They look exactly the same. There is no difference. كلمة no لازم بعدها noun. يبقى هنا difference. Number four, if you want to quit smoking, quit يعني تقلع. لو عايز تبطل يعني التدخين. You have to make a effort. تعمل serious effort. انت عايز هنا adjective. عايز صفة. Serious effort يعني جهود جادة. Five. To A is to talk to a group of people about a subject. انك تدي محاضرة. Lecture. I find it hard to sleep. صعوبة في النوم. Unless there is complete. إلا لو في complete silence. Complete عايز دي صفة، عايز بعدها noun. يبقى noun هنا كلمة silence. To A is to teach someone to obey rules. تعلمه أن يطيع القوانين اللي هي discipline. نظام أو يفرض نظام. I can't believe that someone of his A can believe in such trash. ما اعتقدش ان واحد من ذكائه. his عايزة بعدها noun. يبقى noun هنا كلمة intelligence. أو his او my او your بعدها noun. فهنا intelligence ذكاء، intelligent ذكي. Liverpool are playing with a lot of، بيلعب بكثير من، a lot of عايزة noun. الناون هنا كلمة confidence اللي هي الثقة. She was enough to stop driving when she got too tired. She was sensible enough. كان sensible يعني عاقل، كانت عاقلة بدرجة كافية انها تبطل سواقة يا ما كانت تعبانة. قول sensible عاقل، لكن sensitive حساس. Students should make a revision plan. بلان يعني خطة، اسمها make revision plan. Is a person
الفلان كذا is someone who is quiet هادي and does not often laugh ما بيضحكش، يبقى الشخص دوت اللي هو serious جاد. is an organization منظمة for people with the same interests، ناس عندها نفس الاهتمامات، يبقى association جمعية. my elder brother أخويا my decision أثر على قراري، كلمة أثر اسمها influenced. هتقولي ما في كلمة affect، affect احنا عايزين لو brother مفرد هياخد فعل دي اخره اي دي او في اس، فتبقى affects مش موجودة، يبقى الموجود عندي influenced. my uncle got a job as a at the local college، ها محاضر بيدي محاضرة تبقى lecturer. روبرت didn't want to go to the party، عايز يروح الحفلة، but Alex managed to قدر ان هو يقنعه، يقنع اللي هي persuade. تو بعدها الانفينيتيف طبعا. to a is to have an effect on the way someone or something develops or behaves، اللي هي to influence، يؤثر، ان يكون لك تأثير. اوكي يبقى كده خلصنا الجرامر بتاع يونت، الفوكاب بتاع يونت 2. نخش على الجرامر. الجرامر بتاع يونت 2 اللي هو عباره عن ايه؟ عباره عن البريزنت بيرفكت. طب البريزنت بيرفكت عباره عن ايه برضو؟ عباره عن هاف اور هاز بلس باست بارتيسيبل، تصريف ثالث، عباره عن حدث وقع في الماضي وله اثر في الحاضر، او حدث وقع في الماضي ومستمر حتى الحاضر. تمام، نشوف الاجابات او الاكسرسايز الموجود عندنا. Did you like the new James Bond movie? No, I yet. خلي بالك ان كلمه يت من الكلمات الداله على البريزنت بيرفكت، يبقى الاجابه بتاعتي haven't seen. يبقى دي كده اول حاجه في الجرامر. ممكن تقول لي طب بعد اذنك ممكن الكي ووردز بتاعت البريزنت بيرفكت مره واحده؟ نقول ماشي حاضر. افتكر يا عم الكي ووردز هم just already ever never yet since for recently lately. يلا عشان ما نحرجش حد من حاجه، دي الكلمات الداله على البريزنت بيرفكت، just already ever never yet since for recently lately. اوكي did you like the new James Bond movie؟ كلمة ايه دي؟ ago. ago ديت من الكلمات الدالة على ايه؟ على الباست سيمبل، يبقى ما ينفعش اختار present perfect. yes I saw it 2 weeks ago، يبقى نمبر 2 اجابتها saw. three علي is a very close friend، صديق مقرب of mine. we each other عارفين بعض بقالنا سنين. have known. هو ادي عندي هنا كلمه داله على البريزنت بيرفكت اللي هي كلمه فور، وان من ضمن الكلمات الداله سينس او فور. تمام، ما ينفعش نوينج لان الفيرب نو ما بيجيش كونتينوس. دو يو نو وات تايم سارا ذا اوفيس؟ وات تايم بتميل للباست سيمبل او فيوتشر، ما ينفعش مع بريزنت بيرفكت، هي وات تايم سارا ليفت. you late for work too many times this year، اتأخرت كتير. if you are not careful you will be fired، لو انت مش حريص ايه اللي هيحصل لك؟ هتطرد. يبقى you have been، لان انت لسه موجود في الشغلانه، بيقول لك لو ما كنتش حريص هتطرد، يبقى ما زلت موجود، يبقى ده حاجه لسه موجود لغايه دلوقتي، حدث ما زال موجود وله اثر ولم ينتهي، يبقى present perfect. last night I the bus simple، يبقى I lost. number 7 I my keys can you help me look for them، انا ضيعت مفاتيحي ولسه في اثر ليها انها لسه ضايعه، يبقى يتعمل present perfect.
Would you like another cup of coffee? No thanks. I 3 cups. أنا شربت 3 كوبايات وفي أثر، أنا لسه شارب ومش عايز أشرب تاني. يبقى I have already had. Frank for ABC Electric from كذا لكذا، والكلام ده حصل في الماضي وانتهى. يبقى بس سيمبل. Mr. Baer is my present teacher، المدرس بتاعي الحالي. I in his class for بقالي 3 شهور دلوقتي، ولغاية دلوقتي موجود. يبقى have been. In my whole life، حياتي كلها. I never met a famous person. دي تصريف تالت. يبقى I have never met. The present perfect. Sorry I the bus I'm going to be late. آسف أنا فاتني الباص، أنا هتأخر. يبقى أنا فاتني وفي أثر إن أنا هتأخر. يبقى I have missed. خلي بالك ال present perfect حاجة حصلت في الماضي من غير ما نقول حصلت إمتى. Thirteen أمال isn't here، ما هيش هنا at the moment. She's A to the shop to get a newspaper. She's been ولا gone؟ قلنا خلي بالك بقى has gone to راح وما رجعش، has been to راح ورجع، has been in راح وأقام ولسه مقيم. يبقى هنا ديت هو راح ولسه ما رجعش اللي هي has gone to. I my exams finally I'm so happy. يبقى I have finished، حاجة ليها أثر، أنا خلصت الامتحانات وأنا سعيد جدا. وما قلتش إمتى، لو قلت إمتى كنت خدت finished. I 3 cups of coffee yesterday. yesterday بحاجة حصلت وإيه؟ وانتهت. يبقى I drank. عشان حددت الوقت. I quite a few financial problems last year. last year بالكلام ده في الماضي. but this year things are getting better. يبقى had. بس سمبل عشان last year. ممكن تقول لي طب ما في هنا had عشان يبقى بس بيرفكت. بس بيرفكت عايز حدثين، واحد منهم اول اللي هو بس بيرفكت والتاني يكون بس سمبل، لكن هنا التاني ده present simple. فهنا انا كان عندي مشاكل السنه اللي فاتت، دلوقتي الحاله اتحسنت. سينس بعدها باست سيمبل، دي قاعده لسينس بتقول سينس. تعالى لي بقى هنا سينس ليها قاعده كذا قاعده. سينس بعدها باست سيمبل اللي هو ماضي بسيط، بعد كده بريزنت بيرفكت. طب لو جت في النص يبقى بريزنت بيرفكت وبعدين سينس وبعدين باست سيمبل. اوكي فيبقى عندي هنا سينس اي ستارتد وركينج هير I have become. قاعدة سينس اهي، بعدها باست سيمبل، بعد كده بريزنت بيرفكت. يبقى الإجابة بتاعتي have become. يبقى تاني سينس بعدها باست سيمبل، بعد كده بريزنت بيرفكت. أو سينس قبلها بريزنت بيرفكت وبعدها باست سيمبل. أو سينس بتساوي بيكوز، فمالهاش قاعدة ثابتة على حسب معنى الجملة غير مقيدة بزمن. The company is huge. الشركة كبيرة. It has created thousands new jobs. آلاف من الوظائف. The beginning of last year. أدي present perfect. يبقى هنا since. وهنا من ساعة بداية السنة اللي فاتت. يبقى الإجابة هنا كلمة since. بتحب إن يكون قبلها present perfect. I this car for 20 years. أنا معايا العربية دي بقالها 20 سنة. and it's reliable ولسه موجودة. يبقى الكلام ده present perfect. لو كنت بعتها كانت تعمل باص سيمبل. I'm afraid the company is going to bankrupt. bankrupt يعني تفلس. الشركة هتفلس. has had big problems lately. lately من الكلمات الدالة على ال present perfect مؤخرا. The road is closed. الطريق مقفول. There an accident. يبقى there has been an accident. في حاجة ليها أثر غير دلوقتي. وكلام present نحط جنبه present.
Are you going to the bank? انت رايح البنك؟ No, I have already to the bank been. بين معناها رحت وايه؟ وجيت. تمام كده. The old woman as she was crossing the street. الست العجوز عملت ايه بينما هي كانت تعدي الطريق؟ ايه اللي حصل لها؟ فل هنا خلي بالك ان as بتساوي كلمة as ديت equal while. فهنا قاعدة وايل بيجي قبلها باس سيمبل بعدها باس كونتينوس. أو تعالى نجيبها بالمعنى، الست وقعت وهي بتعدي الشارع، فيها لونج أكشن وشورت أكشن، فده باس سيمبل. هاف يو كليند ذا فلات كذا؟ ده تعجب، أنت خلصتها بالفعل؟ يا ده أنت سريع جدا، يبقى دي مش عايزين يت، عايزة كلمة أوريدي تستخدم في التعجب، أنت خلصتها بالفعل؟ When the bell rang لما الجرس رن all the children from their seats and ran off. عملوا ايه الاولاد؟ خلي بالك كل الاطفال عملوا ايه؟ all the children from their seats jumped from their seats and ran. يبقى هنا when the bell rang all the children jumped from their seats and ran off. يبقى النقط هنا all the children jumped from their seats and ran out. يبقى هنا ده باص سيمبل لان في اند يبقى الفعل اللي قبلها زي اللي بعدها تبقى جامبد. My sister has lived in Luxor since she since بتحب بعدها باص سيمبل since she was. It's في قاعدة بتقول it's مدة since ماضي يبقى it's a long time since. It rained a lot last week. مطرت كتير الأسبوع اللي فات. But it a much so far this week. So far من الكلمة الدالة على present perfect. Hasn't rained. فين؟ أيوة أهي. When we were on vacation, the weather terrible. The weather was. الكلام ماضي نخليه ماضي. ما ينفعش present perfect يعني. I'll contact you as soon as he. قاعدة لكل الروابط قبلها future وبعدها present simple أو present perfect. يبقى as soon as he arrives أو has arrived. أو كل as soon as و after و when و before اكتب القاعدة ديت ورايا و by the time قبلها future اللي هو will أو أمر وبعدها present simple أو present perfect. Mr. Maher in a bank for 15 years. Then he gave it up وبعد كده بطل. يبقى الكلام ده حصل وانتهى. يبقى طالما انتهى هو بس سيمبل. لو كان لسه شغال كانت تعمل هاز وركد، لكن هنا دي وركد. Hello, I have just ate to the shops. I have bought lots of things. I have يبقى انا رحت وجيت، يبقى I have been to the shops. What have you done؟ ايه اللي انت ما عملتوش ونفسك تعمله؟ Yeah, what have you never done؟ She hasn't been to Cairo many years. خلي بالك four بعدها a أو an أو ذا أو اس الجمع تبقى four many years. We have been here an hour. أدي an أهي يبقى four an hour. We have been here 4 o'clock. O'clock 4 o'clock تبقى since. بداية الوقت تبقى since. Tom has a out. He will be back. هيرجع in about an hour. يبقى مشي ولسه ما رجعش. يبقى has gone. هادي at the bank for 3 years when he was young. الكلام ده في الماضي. يبقى worked. ما يبقاش continuous. يبقى simple. Are your friends yet here yet? Yeah, they هم لسه واصلين. Have just arrived. We more and more trees from our city over the last 10 years. Over the last 10 years تعتبر الكلمات الدالة على present perfect. We have lost.
Nothing like this has happened to me, has ever happened to me. حصل لي من قبل. We haven't traveled by train years. تبقى 4 years. 4 اللي بعدها كلام الجمع. وبكده يبقى خلصنا يونت 2. ان شاء الله نفطر بقى، المغرب هتبدا نهايته، ونكمل باذن الله يونت 3. وان شاء الله اللي عايز الملف بي دي اف يتواصل معايا على الواتساب، وعلى الرقم لو حد عايز الرقم اهوت كمان مره، رقم الواتساب 010 17 41 298. والسلام عليكم ورحمه الله وبركاته، ولا تنسونا من صالح دعائكم، وجزاكم الله خيرا.